مزيك فن تبع الموجة. Special guest. اليوم في سبيشال جيست فرحان برشا باستقبال موسيقي ملحن موزع تونسي وصل للعالمية وراه عديد الموسيقى التصويرية لأفلام ومسلسلات عربية وعالمية وكما لقبته الصحف بساحر الموسيقى التصويرية مباشرة من فرنسا. ضيفنا هو أمين بوحافة. مرحبا أمين. مرحبا بك عايشك. شكرا à l'introduction, je suis très content d'être avec vous sur Mosaïque FM. Merci pour l'invitation. ونورمالمون زاد الموسيقى اللي سمعتها عرفتها نتاع شكون؟ C'est toujours, en fait, ça fait toujours le ressentiment, enfin c'est un ressentiment bizarre d'écouter sa musique اللي بعد ما تكون عملتها عندك برشا كأنك قابلت حد تعرف وعشت معاه وحبيته بعد غياب. C'est un ressentiment bizarre, mais merci beaucoup d'avoir passé. On dirait هكا que tu vas raviver la flamme هذيك كلي بشوية هكا بديت تطفى بعد تعاود ترجعها. أمين خلي معاك أنت نرجعوا للكاريرة ذي المزيانة. نبدأوا بالغرام متاع الموسيقى. كل شيء يبدأ وقت اللي كان عمرك 3 سنين وقتها تلقى روحك تعزف على البيانو وذنيك شبعت وكبرت على أم كلثوم سيد درويش فيروز وزاد السيمفونيات الغربية بيتهوفن وغيره. لي دو زونيفير هذوما ديما نحسك تحب تربطهم ببعضهم وتعمل فيوزيون بيناتهم في مختلف أعمالك. C'est vrai, en fait on a tous un enfant à l'intérieur de nous. Donc الذكريات اللي تكون عشتها وانت صغير ديما تقعد تحاول تعيش معاك وتقعد تحاول تبني منها الحاجات اللي تحب تعملهم. surtout pour un artiste il va toujours être nourri de son enfance, de ses souvenirs d'enfance وزاد من بالحاجات اللي يعيشها au fil de l'eau, enfin الحاجات اللي يتعلمها الحاجات اللي يكبر بها. c'est vrai que en fait الموسيقى الشرقية أم كلثوم عبد الوهاب حاجات ربيت عليهم في الدار. معناتها الوالدة كانت تسمع برشا عبد الوهاب، كانت تحب برشا عبد الوهاب. يعني أنا من أكثر حاجات اللي نسمعها اليوم ومازلت تعمل فيها إيفي كأنه يعني لحظة قصر اللي فيه نتاع قصيرة اللحم هي الموسيقى العربية يعني سواء موسيقتنا التونسية سواء أم كلثوم عبد الوهاب ولا فيروز. C'est des choses qui me font toujours frémir. D'ailleurs, أمين بوحافة أنت قريت موسيقى ملي أنت صغير 12 سنة تتحصل على دبلوم في الموسيقى العربية والرحلة باش تكمل في فرنسا. لكن اون باراليل قريت هندسة اتصالات. كان الأمور معناتها هكا. في واحد من حواراتك زاد قلت كونه الهندسة هي اللي حلت لك المجال هذا. كيفاش؟ Je pense que الموسيقى ماهيش c'est un art qui est très très ouvert à tous les arts et وفي الموسيقى فما حاجات مرتبطة بالرياضيات مرتبطة بالهارموني. L'harmonie, c'est des distances, c'est des calculs, la fugue, qui t'ébête le fugue, la fugue. Il y a un lien fort avec les mathématiques. Donc c'est vrai que peut-être que quelque part il y a des connexions dans le cerveau. On dirait فما des poutres هكا لازمك تعرف وين تحطهم. on dirait فما ما نعرفش هكا فما حكايات اللي لازم يكونوا مربوطين مليح. عرفت فوالا سي دو لاركتيكتور au vrai sens du terme. هو انت بكري جبت على الوالده. قلت الوالده معناتها كانت تسمع في الموسيقى اللي كنت حكيت عليها. داركم كانوا عندهم دور كبير من بوحافة وعونوك داير في كل مره تقول معناتها باش وصلت اللي انا عليه اليوم. الوالده هي اللي اكتشفتك. الوالده هي اللي اول واحده فاقت بالتالون اللي عندك. C'est vrai parce que en fait il faut le rappeler, c'est الناس الكل تسمع فينا parce que
الطفل quand on est enfant c'est une éponge en fait ناخذ كل حاجه تعطيها لنا معناتها quand il y a qui يبدا فما les parents الوالدين يحاولوا يسمعوك يحاولوا يعطيوك في يديك آلات يحاولوا يعطيوك في يديك لوحات يحكيوا لك حكايات en fait comment dire la sollicitation نتاع الصغير مهمة برشا فأنا je pense que كيما أي حد آخر sans cette sollicitation de mes parents, j'aurais pas pu faire tout ça. Bien sûr. وأهم حاجة هي l'encouragement parce que en fait الموسيقى حاجة تاخذ لك برشا وقت في حياتك. حاجة تتطلب إمكانيات لازمك آلات لازمك وقت لازمك تمشي كونسرفاتوار لازمك ترجع من كونسرفاتوار لازمك يعني من غير تشجيع ما تنجمش تعمل les outils مادين bien sûr. les outils هذوما اللي حكيت عليهم انت par la suite tu vas les peaufiner معناتها بشويه حتى لينا مين بوحفه اليوم وراك عديد الاعمال على المستوى الموسيقى التصويريه افلام مسلسلات اكثر من 30 عمل عربي واجنبي اللي لقاو معناتها نجاحات كبيره للامانه تحصلت على عديد الجوائز ابرزها جائزه السيزار في 2015 لافضل موسيقى تصويريه الفيلم تيمبوكتو اما باش وصلنا للتتويجات هذه كان فما برشا خدمه برشا تضحيات برشا تعب شيء الحاجة اللي خليت أمين بوحفة في كل مرة يقول باش نشد صحيح ونكمل في الحلم متاعي ونكمل في اللي أنا فيه نعرفش ممكن في لا باسيون حب الموسيقى وحب السينما خاطر je pense que le cinéma والتلفزة surtout السينما هو اللي خلاني نشد صحيح على خاطر à un moment يعني on a tous des doutes كلنا des remises en question des remises en question exactement je pense que c'est le cinéma qui m'a réconforté dans mon choix parce que الموسيقى وحدها حسيت à un moment انه je sais pas quelque part وصلت à كأنه المضيق يعني ما عادش فما beaucoup de perspectives اما السينما هو اللي حل عيني على برشا حاجات اخرين اللي هما اهم حاجه les rencontres que tu peux faire avec des réalisateurs خاطر اللقاء مع المخرج هو لقاء مع كرياتور اخر هو لقاء مع un autre auteur فاللقاء هذاك يعطيك سوليستاسيون يعطيك تشالنج يعطيك رؤيه جديده تنجم تعملها يسألك يبربشك في حاجات فاعتقد انه السينما هو اللي يخليني نكمل ونشد صحيح في البارcours artistique jusqu'à ce qu'arriver à ces plus de 60 films maintenant et de séries télévisées que ce soit يعني في الشرق ولا في en Europe donc je pense que c'est vraiment le cinéma اللي خلاني يعني نشد صحيح في المشوار الفني. ما دام حكينا لهنا على السينما وما دام حكيت على المخرجين امين بوحفة ممكن خليني نقول اللي انت واحد من ابطال معناتها جمله من الاعمال الدراميه والمصريه وغيره لهنا العباد تتسائل كيفاش تصير عمليه صناعه الموسيقى التصويريه ما دام حكيت على المخرج كيفاش تصير الرونكونتر مع المخرج حتى لين نوصلوا للفيلم ككل معناتها لو بروسيس ولا كيفاش تصير الثنيه هذه هو ça dépend الوقت اللي يعني المرحله اللي يتم يعني اللي ندخل فيها في المشروع ساعات يعني نتعامل مع مخرج على اساس السيناريو يعني نقراو السيناريو مع بعضنا وتبدا رحله العمل من السيناريو ساعات تبدا رحله العمل من التوناج معناتها السيناريو تكتب الفيلم ولا المسلسل قاعد يتصور معناتها السوليستاسيون بدايه التلحين تبدا من التوناج وساعات بدايه التلحين وبدايه العمل على الفيلم على المسلسل تبدا من بعد يعني المسلسل تصور وتمنتج او الفيلم تصور وتمنتج والموسيقى تبدا يعني بعد فكل مرحله عندها خصوصيتها وكل مرحله عندها تشالنج ديفيرون على خاطر كيما الكل تسمع فينا كلنا مثلا نقراو قصه او نقراو ما نعرفش
رومان ولا قصه كنا نعمل يعني نخيلوا فيلم في مخيلتنا. دونك وقت تقرا سيناريو تعمل ton propre film. Donc écrire la musique sur ton propre film c'est différent d'écrire la musique sur un film اللي هو ديجا تصور وتمنتج فالعمليه تختلف. هو للأمانة أمين بوحفة معناتها كل مشهد وراه قصة، كل مشهد وراه حكاية، أحاسيس، والموسيقى معناتها تعطي تورنور أخرى، منحى آخر معناتها لكل مشهد. سوكي إيتونون لهني في كل مرة كيفاش تعمل باش ما تعودش روحك. C'est pour ça que j'ai dit que c'est le cinéma qui m'a gardé en fait le challenge ou qui m'a gardé cette ferveur ou ce feu, parce que كل عمل قصة différente, كل عمل شخصيات différentes, كل عمل مخرج عنده يعني ses propres envies de ses propres idées واللي يهزك الحاجة différente. كل عمل عنده نسق rythme différent. فما يعني j'ai eu la chance de travailler sur des films qui viennent partout du monde. Là, en ce moment, je fais un film qui vient du Zanzibar. Le film d'après, c'est un film français. Le film اللي قبله فيلم تونسي. Le film بعد مسلسل مصري. معناتها كل عمل عنده روح. يعني la chance que j'ai eu de travailler sur des projets un peu partout dans le monde font que en fait كل عمل يهزك الديكور آخر مختلفة. exactement كل عمل يهزك الديكور آخر، كل عمل يهزك القصة مختلفة، كل عمل يهزك l'envie de faire une différente musique. T'as aucun annonce, mais en fait Timbuktu, c'est plein de couleurs africaines. L'Afrique subsaharienne. Exactement. Le film de Kaouser Ben Hania, الرجل الذي باع ظهره واللي كان في les Oscars, c'est يعني حاجة تاريخية إنه فيلم تونسي soit nominé aux Oscars. بالنسبة لي أنا c'est une consécration راهو بالنسبة لي أنا un couronnement ou la consécration. Ah non, c'est une consécration arriver aux cinq nominés. Ce film-là, on a travaillé sur des sonorités un peu électroniques mélangées à des sonorités classiques. On a appelé ça de l'électro-baroque. Je sais pas, il y a مسلسل حارة يهود ولا مسلسل جراند اوتيل، مسلسل في الستينات. دونك عنده روح الستينات، موسيقى الستينات. امين بوحفة خلي نرجعوا لتونس. اخر عمل ليك تونسي يظل كان فيلم ستريمر المهدي الهميلي باش يشارك في مهرجان اكزاكتومون لو كارنو. سؤال امين، تواجدك قليل في تونس، شنو هو السبب غيلما؟ C'est pas vrai parce que j'essaye d'avoir au moins un ou deux projets par an. هي ما نحسك متواجد بكثرة مثلا في الأعمال الدرامية المصرية، بكثرة في الأعمال الأخرين. فهمت شنو نقصد؟ إذا كان هكا نوزنوهم نشدوا نوزنوهم نحسوك معناتها أكثر في الحكايات الأخرين. En fait, c'est tout ça, c'est des opportunités de rencontres. En fait, c'est des rencontres. Donc, en fait, moi, ce que j'ai toujours dit et ce que je tiens, et à chaque fois que je vois des réalisateurs tunisiens, je le dis à chaque fois, c'est que, en fait, j'ai très très envie de faire des choses en Tunisie. À chaque fois qu'on vienne me dire, à chaque fois, يعني يقترح علي عمل تونسي نحطه في le top des priorités قدام أي حاجة أخرى. Donc en fait, c'est juste des rencontres. Et moi, je pense que 2 ou 3 projets ou films par an, c'est déjà إنه 3 ou 2 projets par an, c'est le total de ce qu'on fait. Donc 2 ou 3 projets par an, c'est important. Et puis moi, je suis très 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 يعني نحب برشا نساند المخرجين الشبان التوانسة. كل مرة تقترح علي عمل تونسي. انت كنت تحكي على ستريمز ومهدي ميلي نجم يقول لك الكلام هذايا. مهدي ميلي من اول ما قال لي عندي فيلم ونحب نتعامل مع بعضنا قلت له tu peux compter sur moi et je serai là. Et on a enregistré avec les plus grands orchestres du monde et on a enregistré avec les plus grands studios du monde un film tunisien avec des إمكانيات محدودة. يعني ما قصر يعني on n'a pas rétréci le rêve. ما قلناش عن إمكانيات محدودة لازم نعملوا حاجة صغيرة. لا، حلمنا وعملنا حاجة كبيرة
وستريم سي ان تري تري بو فيلم et j'en suis très très fier. به امين بوحفه النقاد والصحافه العربيه تلقبك بساحر الموسيقى التصويريه. باش نقرا لك ارتيكل في اليوم السابع كتبت عليك مقال عنوانه الموسيقار التونسي امين بوحفه يحقق العالميه مبكرا. كي تسمع الكلام هذا بينك وبين روحك شنو تقول امين؟ يخوفني. مسؤوليه. يخوفني على خاطر en fait c'est une grande responsabilité mais en même temps c'est une stimulation donc en fait يعني تقول انه لازم كل مره كل حاجه نعملها نكون على في المستوى واكثر من المستوى وديباسser les يعني là où on m'attend il faut toujours être là où on m'attend pas parce que c'est ça. Il faut créer la surprise, il faut créer et il faut toujours avoir, comment dire, cette flamme, cette passion de pouvoir écrire des choses différentes. بدينا بالفلام نوفيو بالفلام الانترفيو عرفت حسوا tourne de la flamme qu'on doit raviver à chaque fois. Amine Bouhafa. Je pense que c'est important parce que c'est ça l'art. L'art c'est la passion et la passion elle ما تكذبش. كأنها موجودة نحسوها وكأنها مش موجودة on n'est pas touché. Ou être touché par la musique, c'est la chose la plus importante pour un musicien. إنه يحاول يعطي للناس يحسس الناس إنه هو زاد il a été touché, c'est la chose la plus importante, c'est la sincérité artistique, ça c'est la chose la plus importante. أمين بوحفة رابيدمون بقات لنا دقيقة. هبط مؤخرا لوكينج فور أم كلثوم وقلت هذا باش يكون هذا مشروع وحلمك كان تعطينا تفاصيل أكثر. Looking for Umm Kulthum, c'est un film qui a été réalisé par Shirin Nashat. Shirin Nashat, فنانة ومخرجة إيرانية من أكبر فنانين l'art plastique dans le monde entier. New York Times قال على شيرين نشأت c'est l'artiste du decade يعني c'est l'artiste أهم artiste في العشرية الأخيرة. نصر يعني الفيلم هذا يعني تعاملت مع واحدة من أكثر المخرجات والفنانات في العالم مش بركة في أوروبا ولا في العالم العربي ولا في et surtout ça traite d'Umm Kulthum. حلم لأي ملحن ولأي موسيقي في العالم نجم نقول انه يعمل بروجي يكون كيتري دأم كلثوم. حاولت في الموسيقى نتاعي انه je pars de toutes les chansons qui m'ont touché chez Kulthum ونبني بيها من fresque. Je prends des motifs de cette chanson, des motifs من أنت عمري, motifs من أمل حياتي, motifs من رق الحبيب, motifs من سيرة الحب. بنيت الموسيقى بتاع الفيلم هذا à travers des petits motifs comme ça de tout من غنية أم كلثوم الكل. ما تنجمش تحس تسمع الموسيقى ما تقولش إنه بتاع أم كلثوم أما سر صناعة الموسيقى سر la fabrication de cette chanson c'est que ça a été fabriqué à travers des petits motifs كلهم من أغاني أم كلثوم. Merci infiniment. Merci infiniment أمين بوحفة اللي كنت الانفيتي متاعنا مباشرة من فرنسا.